अस्सलाम वालेकुम नाज़रीन कराम, मैं आज आपको यासीन के उन रस्म व रिवाज के बारे में चंद बातें बताना चाहता हूँ जो साल भर में यासीन में मनाए जाते थे, जिनको ब्रुशास की ज़ुबान में मरास कुनिंग कहते हैं। मरास कुनिंग यानी रस्म व रिवाज। सबसे पहले मनाया जाता था सलगरिक। सलगरिक बहुत सिमानसिया दने हवेलुम हेसा ब्रुशो समाजुले फरवरी हेसा मुइम्बी शायद फरवरी हेसा से शामा मकुतियन्नत तेरगेट मकुती चुमचेक ते तेरगेट मकुतिनेते जमात डालनेत अरवाई शुगंदी पाना नो हसीम चेक पाना डालनेत तेट दोबारा कमन हानि कानुले या तवशिया नुले मकुती निया गुशिंगा का गई दुला शु शास चसरमचेक या बाचिनु चिगिरा बेलिशु ममुअतुम बिना बो बुलाहा बिना नहोत्से नुगा इल्जा सुरुमचेक ना इल्जा दु होसिमचेक जासे सुरुखुशी शरेख भी या से हन शनख शिरंगो से बुट वगदी भी या से गंडरी बस हल्कीचा तैयार भी जिमल है पुतो हल्के आस भी अखिल चु बरिंगी चुमचेक एचते मकुती तुम ताउलनु बाटे से दुंग चेक कमन मकुती मलतार चुमचेक वे दुला शु खरा कम कमन शे चुमचेक इल्जा दु एचे ताउलनु गंशावान नुही लेकिन अरवाई शुनु लेकिन खुदाई नुहा इल्जा तुरुमचेक ना इल्जा दु हो ते मकुती देहुम साफ जमा नुमा शे चुमचेक दुआ खैर का खुल मयुचेक कुते मनी सालगरिक यानी थोक दने इब्तिदा अखुयुंग मुते थोक then जुआ नया साल या न्यू ईयर who हलका चुमचेक बल्कि खुदाई सिमचेक और पापवान से गरे निशी दुआ नेते से साल इफ्तिताह चुमचेक। अतोम मरास्कुन अमे दुलुम का थामो बुसिमचेक ते थामो बो ते मसावा शवलुल दुआ मार्च साचे थामो यायुमचेक यार थामो तयुचुमचेक या सवुलिशु या या बॉडीगार्ड पेन और इनका वेनु तमाम इलाका वोले अस्तुलिस्की कुता यारा या ते इलान चुमचेका अखी गुंदुले थामो बोदुआ सनन का होसे से तैयारी ने ते बोलतु गई तुम नयु यासना जमा मयिंचक यासना जमा मनन का शामा तख्तो खतन यानी तख्त हा ते तख्त हा ते गते सिमान का बो जमानानुले नन थामन तो तख्त या ते एहुरुकमम एचने ते हागा तख्तो खतन सिन इल्जिते मस्ताशे बो वक्तुले हुंजे तुम यासना तुरा वे उशम ममन थामे वेगा उशिचा मुतुकते हा मस्ताशे उपाय दुआ और ते हेमा जे रसम का वे चुमा एचोते हाला शामा गलन का ते हाल शामा हेमाजे चुमचेक हेमाज ने तोलुम अजारो नुहा गरी किते नेते रंड्रमोनोत निया दियाशा थामे हाला यानी खाया सरमचेक खाया गलन का थामे वेगा मकुतियन छपनिदल होयन तार बटन अखी बोका मुख्तलिफ खानान या मिशास की लजक कसियमान छन कसियमान बामुतुक हुंजुजु मुचकोण तेगा हरिता सीमान ते तुमका मेना बोदश कचुम मेना बोदश कचुम ते नुशे तमाशा ने तोलुम थबारा बारा उया उया हकीचंग असरमचेक जिमेले ने जमुइन अमेने शवरन दिखरास मम करने हाल जमा मुमचेक दोगोया तो ने yakasum pakon uchumचेक से pakon ishi दुआ नेते हो हागोरियाटन हुलजा हागोरायाटन हुलजा सरमचेक तख्तो खताने दाली कतन तोलुम दाला हागोरा ओचिस कायमचेक हागोरा नोचिस कन। تعیین جلوس شکل شوارم جمع من شوارم جمع منن کا تھامے خونه امن رموینه شوارم دی خران اسبم کا نیغا گټون ځای بلچمی برومی شو گټون ساروپا ہوٹے سم یٹے سا بوٹے شو جموان نے بره یٹے سا بشان نیفتالی اوسیتی کا ہونے تھامے رنتے باہنتے بسم الله نت خدای نہیں، لیکن جناب پن هونی تشاورن دی خرچ شاورن دی خرچ میں طریقہ تے ان کا تھرنیا اور ہاں ہم اکبرن تک دعا کہ نے تھامے دغر شم ته گویا هغه ته دي خرچ شم یا ته هغور سنن کا ام هغور نه پسند دي کا وسس نه ای شم ته سه هغور اوچم ته کو سه هغور نه دلا پات نه تنه توریت ایتا کیتا کی شاو نه تنه هغور اوست چن چن یا چم ته هغور ران تز ران تز نیما دal تانی شغالی کا تانیشم ایل جمارک ندی تماما، یعنی سنتر وله که من غونی شوکم جغان دون تو کرسی مرسی منوزل تمام هوش جغان انتقامو تو کته جغان دوه تو ته تم کھٹ دوسے کا ہوئی سسے تم کی تم خوشان ما بے مت کو خیریتی تے ایل جدی نوها او مبارک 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 سم سیکسی امباسا نی دوسو کے نی دار تھامے رنتے بہنتے تھامے نے شاباش نتے نے اوسنتنه دعای خیر کرد جناب من شوارن دی خرچم مست دوشم زک خدا نخستا تایسیمان کا شوارن دی خرچم له سه هاور واجم نه رموین دی پشی کا نه اجو زخم میم تکور دیواش می چاند سین کم بیتا سین تک استوم رسم منی اسکیوم رسم حالم بوسين تكمية على قايب اختلو تميم تكا اسكو حلقين بتم يستن سلغان توي نوتولوغم داركو تار سلغان دلوم و دلم خطا إلختي حنسا بويا يمتك وتبو تم حنسا يارا مي هويش تم غون يار نمي شتيك دو سوچن تك تم جغا انتم کا تاوسم کا دو دو سوچم تک تا جغا چی کموتو کا بیتا برتان تیک بیتا که اجو زبردست تیک بیتا، لیکن میغا که اودیا چومی طریقه اپی که تک دوتو که اینگا دنبول غارنه تنه خوش هانسا یار یا تغای چمتک حالت تغای تا شتما او چمتک اچمباسیا هواش کن چمتک حال گوده چمتک صفایی نت ها اس قرا کمتک ته ببوستو اور حولم گلدر دشمتک دخمه دوسو چمتک هویل ترشو چا بو به که شر دو خرچم تقریبا پلوتی مونی اومانی که سه تم هر نسکر سگلدرینگ جوست نتنه گوشسکی یکلا سدونگ خچه دشم تک اچا دا تول که مکوتینگ نته من هونی مکوتی چه من بالینگ مکوتی اچه من نتنه هو اویو گوشینگ آغا سلندر و هانینگ منو توچه من شام منی که دشچی مصطف جمع نما هو حمازه چه من تاته هماز طریقه جا آن مغاسیم اچا تیزم ایلجی هولمبو تکا گور منه حریکا تے گور هریچم بولتو ترغت ما کوچنه تاولا امبوه دسی مستاش دل یا دستو تیچم تک یا هونی دل تیچم تک یا بادی دل نیتو نو براتن نت برات کت دل ول قال قال نهیل نو پاتن ول جاتین ول تے مکوتی هک نت تاولا هک ما کوچن نو دات نت دل نتی مالول نو ها دشچی مصطف جمانوما تے مکوتی نوشه سبرات نشی ها ایتا گوچا کیتا گوچا هلا گوچا سلا گوچا هورتا گوچا مالا گوچا سلا قوتی مالا قوتی نو ها دولا چوته کیتا تنگ نو تے ایتا کیتا که اصول مالول ایتا کیتا اوچا چومیروانی، یعنی که دو پش چومچک چرتے تم علاوہ جناب علی هریو اوچم تک دولا شو التان ustkin te patake nodal hario ten ka ve qona tu shongir do hoyemen taine tene te makutin shete sala koti mala kote khul ne tene ho te ka han duai lafazan dun dua ne tene sho fasal malishtoha duai khair ka terasum khatumain tek te gasim tu holum bu تیتون ایلجی دلوم جناب پن هیل تاسو رسمین سرم تک خرگنای چم نو هوه نچاری شو تک گاوکا بولامو ane ismo duyashim gede tingayu guin ka tsak tingayu kafiyen manin ka jamano ve dusunum kara khargine le çeçum tak. Tezum ilci merasimo dumu. Merasimo tay dulum ka saf ka saf jama numa. حان خبر چم تکو ویلتر، چونکه جیمل ما مراسم بعد دوسی اگر جهال افتار تگرا حکم بین کا التو پاقو چم تگا التو پاقما ота це деси малташулы нухулжа таринган ул хекне дил таринга гаре вега уенка вену шама мушкулы я яте анену хара шучумцек да муазиз сеска خاص کر غي دوله شو سکولی متوقت قوچم تک میغا بوت قوچم تک جاکا بلبل مراد کا رشید کا قربان نو می تو رومول می وقت ون سکولی مو echa to galen ka tse merasimo nushu ilji mi salama me do he man taring ni pholte mi ar dinga go tinga salama do honin nga seni ka te taring dal tik tse dal ka shani do mi yara taring yata echa tainuma tamasha numa te merasimo khul bain te esum ilji taydulum ka tera tsare be terminga tsare mul ka nyu hashushan dulum te shama khabalu washemin makutye nechemin mula nechen aksar mulu chumtek nete deshi musaf jamanuma dubai khair barkat karse lul shi ho awsang no tena uya yarum te awsanga tuni mugar nugu awsang se mamas ke parchi min noy giray men tek tawala yarum hagal magal tamam nuzul tayar no tena bojinari tera neas bika مال غالي و تاسو کا من تیرا نیاش بان کوي کا تیاری تن کا کنټراکټینګ اساس یارا بیر سس ډیټیل چې من وې څګرا نو سره من ته تم څه بیل نو سره من ته تم الجی هو رکوی نو سره من ته تم الجی و ترمینګ نیاش و هورا یت نو هول چې تاین تن تو خیر برکت کار بسم الله نتن گنچ دلا چوشن گچمن یا گنشوانی شون ها گنشوان و همن ته دا گنشوان برین الک مغایچ بارولنو تو کا شام خمال واش چمن چې ما سه تو کا دا گنشوان و هلی کې من خدای هلی کې من تعین تنه شارانز کا کوټوش کو یا کا قرقر مرقری شو کا مون نیدل واسط چمن من الجا روا شبان کا و کان رکونن هون نت شام و یا حالا الجا سبن من بسمن شبان کا بسمای من اشا من مال غرو چا دومان کا اویا مال تها دمانا است چن گوتل اکورم دعا بین گوتل سگرا بین گوتل جا بلی شو بین نول تر و حوالانو تن الجا تورمن تیتم الجی میمی جنابان صحتگیر چوم مقصد ته کا ګور بچا دغونی کا هو صحت نیه خلفات ما مکه کمریات یا ایمان دیار مکه خلفات یا امکان کا زیادتر خلفات یا ایمان ته صحت نیه او ته بوستو کنټراکټینګ څور نی نه ها دمانه فوکن مشتن یا شندن نته او سته کا هو جم غیو جناب پن قحقمش نیه تو گلن کا سه قحقمش بسم الله چم سه غسیم تک ایل یتا بسم الله چم روحانا صحتگیره قحقمش بسم الله سکه دید شما نشی دشی موقع قونه تغرنو باشو چون تگوغانیک ده تیتم ایلجی منی جناب پن پسار کھول دت باشا بشش کے دورو کھول منی کا تیغا بشش گلی سنتک بشش گلی یعنی که بشش کے دورو کھول منی اچھا تیتم ایلوہن رسمان دولم گور ہیل سکیے چون گور ہیل چون یعنی میں نے ہیل حویلم بریکا شاو یا فورا یا پنافتویسکی چکن گور الکتت نیسونه یعنی تو دست یا ینجا نیسو دهور ایلجا دوسوین که هته که هن منوتا نشم تک صاف کا صاف دشتی مو جمانو ما جنابان هته منوتو شامل میم تک یعنی که دسی قحقمو شو وقت چندان افتم بار نوشو دست قحقاقی نتنه دشتی مو قاونت دوغوی که اکثر چم تک هنفتن شما که چم تک قاونتنه و جمانو ما حسنیشی دوا خیر تن تک تمام حکیشنگ و که چم تک ته هیل گور هیل که چم تک اچھا تیتم ایلجی بشاش گلی میم تک تیتم ایلجی دست گلی یعنی دست دارو کل کل منی باری چم تمام کل نتنه جواری که نفتن حالا دوی که دست گلی چم تول که منوتن نت پاپون نت دشتی مورتو کن جمان مرشی چم تک تیتم ایلجی ترم دوسو که چم ترم دوسو که چم یتایم راسیم بیتم که جناب هنسا به تقریبا بشین ده طالبون زیاره بلدا اینگه روی نو خواقاوتن که اول نو رکوی نیا وی اوسان اوسان نیا سره من ہوے تر دوسو کیا شوغا میں نے پٹک نیچے میں میں نے پوشا نیچے میں میں نے گٹون دو چے میں میں نے بو چے میں کھجناری منیا جو مو جلا پنیا جو اسے جو ہوتے وقت کھل میم بین۔ بلکه اوس وایم څه که ټونګ وایم څه که باف وایم څه نوی سره من هوتو گلن کا و غره تا شو من مال وس غره بین که ویغه مو نانی مانی هسته وی که مسترنگ ویغه غویم گوته گو ملسش گوته گو ملسش گوته گو ملسش ظاهر دو من مال زیاده بین که برتو کنه ملسش نیمایم تک من کم بیم کم مایم تک ټوټومن دوانو ها که نیک هکر حلینگ یته او تاینه تنه تیاری نه جیم da uye phag dar phag ngal nu yan ilje turemen haftatum ilje galan ka terum ve do sokasho huve safa gandi hamen richemen burus ka o sarene tene hamen netene uchemen ne chamase kaman hamalo gandi no hamasash kam kaman alak net uchichemen ho bushai che duye kada وشای چې بما شو من ترى عين مكوي من مال غربي مكوي كحقوق نت هو يش ترى من طول ويتنه طول ويتسا حملش کا تماستر شام حملو گندي وچین کا ويا حال دو شام شربت نته چه حمل شو چه من تشربت نه دشم جمن وخان حال خان حال خان حال شتمن میجوا متوب نستا ایشتم تک سه برکتی دلو چته تم الجی مهم تک جناب من دشتی چون نوامبر آخری و تقریبا پوها مهم بین خان نوامبر سے یا کریزی مال شوشم تک اور دسمبر سے نیو هوتل شوشم تک سه شو غر نو تنن نیوشی و نظام تیار نه تو بسپن نو تنو ته کان نیو اوسان دون دشتی مو جمانو ما سے دشتی نت شام سنگسیر نت تر بٹ نت صاف دشتی مو شوشم تک ته ملاوا شاودرکی نو خنیږي هک استو د پمن دشتی به کوي دشتی مو قاو چوم ته کوم تو خاموش کا نست هغه بسم الله چمان څګیر کا هرن خواته چه ماسته تم الجی جناب من منی دیشکی تایدوم کا ینجیو نبات یا یم تک تو یا دوام نه نو لوکان ګټ نه تو ته نبات به بچا دوی کمنه نبات یې کنه یې څه ګټ دیش یم تک یې ته لوک دال نه تنه ایته کنه تم څه چې نه نه منه دو کس نه ترن تک تاینه تنه ینجی اسکی کو دواف کو تافتم کو جما گوچاچن تک ینجی ول جناب میغه میکرا چوپټی ما او چمو گندی بوستو سفر باش چرینگ نکو جما اتن کا شام تو نه میکرا چوپټی مونو تاینه تنه جناب من خروچچن اور باشا دنگ دیه که دغو پاتی چه دویه که تا په هنه اوکار دیمیشی تا گری کی نت نچاری شده ان لنټه یو بی اچته تم ایل جناب من فوتو اوهیا چوم دولم فوتو اوهیا چوم تایدون کا جناب من صاف کا صاف ہے اویا حکی چنگول بو پاکو ماکوان نتنه شاما جناب من نهیره هاینگا څانا هان شوکار رنگه دیوی چوم څه هان شوکار رنگه ای دیوی چوم څه که چمبا سی منه گټو بچوم که کې کته سیم څه هاینگا څانا ته چا چا ته زیاده تر دلا سلګان نکالو اچھا خرا چاشن کا شد گرشن جوست نتنه تمام شیاس فبوبی که سیات چمر نوسه منرن گنگین بشاشکان یا تونه چمرن کا کیات نوسه uhlalun kata tola shaw kola shaw neten putoga nen kata garum kosh dua da basha garu kush garu dala die ka dala roin kata شا موسم دوا کو چغورم دیه نو خطای نتو پتو نو هویا دروازه هول دوی شا تو که خرچش کا که ته گیت یا یا دروازه ته د چوت دا ایجا ای روین ایجا دمن که گوته ما خو سمانو ها ته منی فوتو یا چونګ ته مختصر چمبوت غوسان منینا ته تم ایجی ته دن کا دین چلی کې ته یک باشا پالو اوس چکه گندی دال تیار کې تشان دل بس اوس چوب تک نه بوې کې بند باشا گروغ تیسم پالو دیه شاز پانی کا دین چلی کې نو خانه ته غسیم ته کجرا پن کمان اوس نه تنه به ارکان غونی منا دین چلی کې اوس مکو کې اوس سیمان مکوک نو کې اوس تن کا دهورن کا مکوک یتا امه کې دا هم نیګي اوس چمن کا کې دین چلی کې باندې ساری ما فیتینګ جا غلطی منی چا ته تم ایل جناب من رمضان مغلول دوا نوروز مغلول دوا بوتو کا چمان چا رمضان ول ارواش او یک پاقونت قونت آیات نخانه یا چشپاک دوست چای نت خاو چم آج کل دولو شو جناب من چشپاک من شو چمان نو بازاری گوته چکنا بوتو کسیمان گوته حلال کبینا پینا گوته. گنجك دستر اچومان. بحرال تيتم إلجا إيدي قرباني مغلل دو تدلوم تيتم إلجي جنابار قلمداري ما يمتك بايكي خويلتر چو جمان و بابكا واو نمانه دولا شو تماشانت هر حال نو دغم مغم زاغ ماغ بطورين بوكا بحتا يوچم تك بابكا واو بيرم قبول منن كا قابل منن كا واوشترتم خرخست مطورم دويشچم تك سجامانت ام سجارت پیم که سه گاشت نتن، یعنی گرد دو سوچم که تنبو اوسان سیستمان نتن و کرا یا مکوتین نت یا شربت نت تماشا نت سجناری و کرا شوچم تک تیتم الجی منی جنابی شو حشکی مسافة لندو قسم تصورم تك جيجاهو جيجاهو هيا هيا سانتا دويا هنتا دويا نو حكي غرم نته تسام الجوار درغوش کو تک نت غرين نته نجنا تدان مغسيم اتن كهو حالة ودمايو ديه وغوش مهربانك من كچاين كانتو مين تك ايمن كبطورين بطورين زوري كغورن كتسرم تك توانته تيتم إلجي دولم جناب من يوكي تنگ داتو چاغون داتو مانيكا دورن كل مانيكا استاد شو هر حال دو تماشا نتنه تولم ويوتو هك چك داغم گوره هك چك وغاري كنيا تمبو كجناري اوچه من جمع نتنه تاينت نو داشكو تخاش نو جمانت و ابسيل هو اولاغ يرتي تسروتم ده نو تو ويو كارا نفاك و كارا پراخرچه دال متيار سه گاشچه چمتك اچا هن خير و بركته و صدلو دوانت سرمتك تيتم إلجي ماني جناب من باره دورين باره گلن که حولو خماو وشمتك إلجي رونگ ماروک نخانه هویلتا چوغا ماروکو چوما تيتم إلجي جناب من ادیناین خوا شکرم اوسه ماروکو چوما مختلف حکی چنگتم تيتم إلجي جناب من دابو حرف مرالتا منی که خمالو وشما تتر رسم منی تيتم علاوه گیوکی تیرم تک جمان ما شفق چم تک داسه سر چم تک من یه نگارن منی کا اوین مگارن منی کا اوی مگار منی کا گالی گندی شندی پاک تیار سر نتنه تیار نتنه ترم تک واوشتر و جمان ما تیغا گیوکی سیم تک اچا زوری نارمال کا شابا انا وقت منن کمینا نشتر و رای دیه کا زوری کا ای دیش چمانا دخونن کا بطولین یک دیش چم تک میغا، لیکن اکچوال زوری تک من تگرن نه هست دیتی کا یا بلسر نه هست دو دیتی کا نه هیش تختا زوری نو خاکی غویم تک. تیتم علاوه جنما دخ گچم دخ گچم ولی هیش تا چوغا تیکه نچم سیغا تیلی کسیم تک. اچا دخ گچم که صاف دشچم و جمع نمیمانه یاردویو نمیما هن هن دخ گچم تک ته ولی جنابان بطورو چم تک تلغوم چم تک. اچا آجکل بازار گوته چند کستی مو جناب می دیشین اچا خوخاش و که موٹا موٹا مغسنا که ولی جابو غلطی جو کتا یا اسکیا بشین بروشو منغانن کا غایا بوت کمی غای وان بروشو ما مهربانی.